ہاں جی ماڑے بھینو تے ماڑے بھرا، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ امید ہے سارے بھیناں بھرا بالکل خیر خیریت نال ہوسن جی۔ اس ٹائم موجود ہاں اساں برمنگھم ٹاؤن سینٹر نے اندر۔ چیئرمین صاحب ساڑے نال موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور سناؤ، خیریت ایسی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اور سب چیئرمین صاحب، بھائی ہوراں نا تعارف کراسو۔ اے چاند ملک صاحب نے، سنگر نے ماڑے بہت۔ ٹھیک ہے۔ پیارے۔ تے عید پر جناب سانگ آئی رہیا ساڑا جیہڑا نا پردیسیاں نے حوالے نال۔ بالکل جی، سانگ۔ ہیرو نے جناب ادریس اعظم صاحب۔ نہیں، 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 ہیرو جناب عالی بالکل چیئرمین صاحب بھی ہے نال، اے نہیں ہے کہ کلا میں ہیرو ہاں۔ اگر گل کچھ اس طریقے نی ہے کہ چیئرمین صاحب ہوراں نے ہتھے تساں تکی رہے کہ کیمرہ آ، اس ٹائم اساں ٹاؤن نے اندر موجود ہاں۔ بھائی چاند صاحب ہور آئے، السلام علیکم، اور سناؤ، خیریت ہے؟ وعلیکم السلام۔ صحت ٹھیک ہے؟ شکر اللہ کا جی۔ چاند بھائی اور سانگ کیا؟ پردیس دا سانگ ہے، سرپرائز ہے نا پھر۔ پردیسیاں نے حوالے نال ایک سانگ ریلیز کری رہے، تو اس حوالے نال انہاں اج شوٹنگ کرنی سی اور انہاں آخیا سی کہ مکی کہ تساں کی سانگ وچ، تساں نے وی کلپ چاہی نے۔ نال چیئرمین صاحب ہوراں نے وی۔ جناب ساڈے ادریس صاحب ساڈے ہیرو نے۔ تے چیئرمین صاحب؟ دوسرے ہیرو ساڈے چیئرمین صاحب۔ ہیرو تے اکو ہی ہوندا نا۔ نہیں، نہیں، دو، چار چار ہیرو وی ہوندے نے۔ ایہدے چ دو ہیرو نے۔ ویسے جیہڑے سانگ ہونے نے، انہاں وچ اک ہیرو ہونا تے اک ہیروئن ہونی، لیکن اس سانگ وچ دو ہیرو ہی ہے۔ کیونکہ اسی ہیروئن چاہیدی ہی نہیں سانوں۔ ٹھیک ہے۔ پردیسیاں دے سانگ ہے، تے اسی یاری دوستی دہانی ہے، ایموشن دہانے نے۔ ٹھیک۔ اسی پردیس چ کس طرح رہنے آں، کی کی فیلنگ ہوندیاں ساڈیاں۔ صحیح ہے۔ اوہدے واسطے سانوں ہیروئن نہیں چاہیدی۔ چلو جی، تو ہن ایک ٹائم ایسا سا کہ میں عمران مغل کی اپنے سانگ وچ ہیرو رکھیا سی، ہن مکی نہیں پتا سی انگلینڈ وچ اچھی تے میں وی جیہڑا نہیں ہے کوئی سانگ نی شوٹنگ کرساں یا اس قسم نا ماڑا بالکل کوئی خیال نہیں سا، لیکن سپیشلی چیئرمین صاحب ہوراں ریکویسٹ کیتی کہ چاند بھائی ہوراں آخیا تے میں آخیا جی چیئرمین صاحب ہوراں کی تساں پتہ انکار نہ کری سکنا میں۔ چیئرمین صاحب بہت اچھے بندے نے اور اسی انہاں دا بہت شکریہ ادا کرنے آں۔ اے ماڑے انہاں دوستاں وچوں ہے جنہاں مکی پاکستان وچ جیہڑا نہیں، میں پاکستان جس لے آیا سا نا، اس ٹائم انہاں ماڑا ساتھ دتا سی۔ تو اے مکی اک واری حکم کرنے تے میں انہاں نے حکم پر لبیک آخنا۔ چیئرمین صاحب ہر بندے نوں اس طرح وی سپورٹ کرن والے بندے نے۔ بالکل۔ موڈھے نال موڈھا جوڑن والے بندے نے۔ کوئی شک نہیں۔ اسی انہاں دا بہت شکریہ ادا کرنے آں، بھائی ادریس دا وی شکریہ ادا کرنے آں۔ تے اسی ساریاں نوں ریکویسٹ کرنے، جنے وی ادریس بھائی دے ویور نے، تسی ساڈے سانگ نوں لازمی سننا ہے۔ بہت پیارا سانگ اسی کر رہے ہیں اور بڑی محنت کر رہے ہیں۔ اسی ٹھنڈ وچ جم گئے ہیں۔ تساں مکی تھوڑا جہا سانگ نے ڈیٹیل بائی اوڑو کہ کس قسم نا سانگ ہے اور کیا کیا پروگرام ہے، کس طریقے نی شوٹنگ کرنی ہے اساں؟ اسی جناب، جس طرح تہانوں پہلے وی دسیا کہ پردیسیاں واسطے سانگ ہے، پردیس دا سانگ ہے، تے کچھ پلان کیتا ہے، اوہدے چ کچھ یاری دوستی دے شارٹس آواں گے، کچھ عید دے اتے ساڈے پردیسیاں دے جذبات کی ہوندے نے۔ عید دے اتے جدوں سانوں پچھوں گھروں کال آندی ہے، تے اسی انہاں نال گل تے کر لینے آں ہس کے۔ صحیح۔ اس توں بعد ساڈی اپنی فیلنگ کی ہوندیاں نے، اے چیز نوں اسی ایکسپلین کرن دی کوشش کراں گے ایہدے وچ۔ مکی تساں کیاں، لائک، مکی کیاں تساں آئے، تاں مکی کیاں آخیا کہ میں اس سانگ وچ اچھاں؟ تہاڈا آئیڈیا میرے ذہن وچ، اللہ پاک کردا جو وی کردا، ساڈا تے اے یقین ہے۔ تسی یقین کرو، اس گانے دی شوٹنگ میں دو دفعہ کرنی چاہی اے، لیکن کسے وجہ توں کینسل ہو گئی ہے۔ پھر میرے مائنڈ وچ آیا، میں کہیا بھائی ادریس ہوری ہلے آئے نے یو کے، تے انہاں دی وی پہلی عید ہے۔ تے او شوٹ کرن گے نا جدوں، انہاں دی فیلنگز آنگیاں اوریجنل، صحیح۔ جینوئن۔ ٹھیک ہے۔ جنوں کہندے نا سچی مچی دی فیلنگ آئے گی۔ تے میرے ذہن وچ اللہ نوں آئیڈیا آیا، تے پھر میں چیئرمین صاحب نوں کہیا، میں کہیا بھائی ادریس نوں کرو رابطہ، تے اے سٹوری ہے۔ پاکستان تے شوٹنگ دسی اوڑی تساں کی، یو کے نی شوٹنگ دسنے۔ ایک کیمرہ جیہڑا نہیں ہے چیئرمین صاحب ہور نہیں چلانے، اے چیئرمین دا پوڑیا ہوا صرف۔ نہیں، چیئرمین صاحب گڈی چلانے۔ اے گڈی چلانے صرف۔ اور بڑا پیدل چلنے آں اسی۔ چلو جی، پہلا شوٹ اساں اتھا بل رنگ کول کنساں آں کچھ شوٹ، اینڈ پھر کچھ شوٹ اساں نیچے چلساں آں، اینڈ کچھ مسجد نے وی شوٹ ہے، او وی کنساں آں۔ سو پراپر مکس جی جیہڑا نہیں اساں۔ چلانا پتا، کل میں فون کردا شو کہ اوہ کیمرہ چاہیدا۔ چلو جی، باقی اگے رش بہت زیادہ ہے۔ اج ایسٹر وی شروع ہوئی گیا، چھٹیاں وغیرہ وی شروع ہوئی گیاں۔ تو اتھا رش ایسٹر نے حوالے نال وی بہت زیادہ ہے، عوام بہت زیادہ نکلتی ہے۔ اج ساڑا پروگرام نہیں سا بالکل، ماڑا اے نہیں پروگرام سی کہ میں رمضان وچ اس ٹاؤن وچ اچھاں۔ لیکن تکو نا، چیئرمین صاحب ہوراں نی وجہ سے نکلنا پیا۔ چلو، چلو یار، داندا کول جلنے ہاں، تھوڑی ویڈیو شیڈیو بنانے۔ وعلیکم السلام، اور ٹھیک ہو؟ کیا حال ہے؟ صحیح، ٹھیک ہے؟ صحیح، صحیح۔ بھیجو، بھیجو، بھیجو۔ کیسا گزریا؟ بڑا زبردست گزریا ہے۔ یہ پوچھو انہاں کول کس طرح بہنا ہے، یہ نہیں ہسنا نہیں ہے۔ نہیں، نہیں، بڑا اچھا کر رہے ہیں۔ ٹھیک ہے۔ اسی طرح ہی شاٹ دینا۔ اچھا، اچھا، اچھا۔ زبردست۔ ہاں، پتہ لگی گیا۔ ہاں جی۔ میں ڈرامے سال، 5 سال کم کیتا۔ چیئرمین صاحب بڑے ایکٹر نے۔ چلو چنگے ہو، کم تو کری کندا نا، میکی نصیب ہی نہیں ہے۔ اج پورے چارج ہوئے نے چیئرمین صاحب، پتہ تانوں؟ چلو۔ چنگا یار، بڑے دن پورا ٹرنا پیا۔ اچھا، تسی ٹرایا، پتہ تانوں کہیا سی کوئی گڈی چ ہو جانے آں، تے بھائی ہوراں نے وی کہیا سی۔ چلو۔ چلو، شاٹ۔ ہاتھ ملائیں، ہاتھ ملائیں۔ بیٹھ جائیں۔ آگے جا کے۔ ہو گیا جی۔ جی ادریس بھائی۔ جی، جی، جی۔ کی پرابلم ہوئی؟ پرابلم ہوئی کہ نے جگہ پرائیویٹ ہے، سو اتھے اساں فلمنگ نہ کری سکنے۔ لیکن اس طرح تو ولاگنگ میں کیمرے وچ کر رہا، فونے وچ کر رہا ہے، فونے کوئی مسئلہ ہی کوئی نہیں ہے۔ فون نی کوئی پرابلم نہیں۔ پراپر شوٹ کر رہے ہیں نا، اس وجہ تو۔ کیمرہ الاؤ نہیں ہونا سب جگہ پر۔ تو یہاں پہ ہمیں تھوڑا جہا ذلیل کر کے نہیں، مطلب کہ پیار نال سمجھائی تے انہاں آخیا نے پراپرٹی جیہڑی نی پرائیویٹ ہے، so you can't allow shoot here. So it was like a ropes around. گڈی ماری کلوز کی نہیں چھوڑ۔ آج بالکل ماڑی بھیناں تے ماڑے بھرا اس ٹائم ٹاؤن نے اندر ہی موجود ہاں۔ ماشاءاللہ زبردست جی کار لگی ہوئی ہے۔ یہ بالکل یہ نہیں ہے کہ تساں اس نے تکنا صرف، اس کی بہی بھی کنے ہو، اس نے وچ اندر بھی جائی چیک بھی کری کنے ہو، نال پرائس بھی چیک کری کنے ہو۔ برادر، یہ کم ہی ہے۔ ماڑا بھرا ماڑے نال موجود ہے، اس کار نے حوالے نال۔ How are you, brother? You okay? Yeah, good, thank you. So I'm first time trying to speak someone who speak English. Yeah. So basically, I'm from Pakistan. I can't speak English that much. So can you explain me about the car? Yeah, so this is a new Volvo EX30. It's fully electric, smallest SUV they do. We're here at the Bullring to promote it, show it to customers. We also did test drives of the car downstairs. So this here is our Moss Yellow. So what price this car? This one, as you see, is about 38,000. 38,000? Yeah. Okay, میں تھوڑا جہا چیک کری کنا ہے تے میں پھر صحیح دسنا ہے۔ اندر میکی اجازت ہے؟ Can I go inside? Yeah. اندر جائی کنا ہے؟ اندر جائی کنا ہے؟ Can you check? Can I check? Can I check first? Yeah. ہاں جی، اساں جی کار نے اندر بہی۔ You can fit in it, we can fit in it. Yeah, you can fit. Yeah. Yeah, you know, it's good, you know, شغل میلہ لگا رہے ہیں۔ چلو جی، دسو ہن وغیرہ۔ مزہ ہے تے چکنا نا، باقی ہے کہ 38,000 نی کار ہے۔ میں ٹاؤن نے اندر موجود ہاں، چیک کر سکنے ہو۔ سارے ماڑے سامنے، او پار سامنے بل رنگ، او اتھے پورا اچھنا ہوسی، اتھے بل رنگ وی نہ، او بل ہے۔ ماشاءاللہ ریئلی نائس ہے، چیک میں کری کندی ہے۔ کوئی پسند آئی تساں کی تے دسیا ہے، یہ کوئی پیڈ پروموشن نہیں ہے، ویسے ایویں شغل میلہ لایا سی، باہر کھلتے ہوسن تے میں تساں کی کار وغیرہ جیہڑی نی ہے چیک کرائی کنا ہے۔ تے عام عوام ادھر ادھر ساری بیٹھی ہوئی، سارے یہ بندے سوچی رہے کہ یہ ادریس اعظم نی کار ہے۔ سو اے بھائی ہور وی چیک کرین، اس نا اس کا میں سمجھ نہیں نا، اس نا کھلسی کتھوں نہیں، تے میں کھولی تے وی آہاں پچھی کی نال۔ سو ریئلی نائس سانگ نی شوٹنگ جاری سی ہے، تے نال میں ہے جیہڑا تھوڑا جہا نہیں تڑکا لائی اوڑا اس ویڈیو وچ۔ اک گل میں سے ماڑی بھینو تمہارے پر سے دساں، اگر تساں نے اندر ڈر نہیں ہے نا، تساں نے اندر جھاکا نہیں ہے نا، سو زندگی کھلی تے انجوائے کری کنے۔ ہن لک، میں اس کار نے اندر بیٹھا ہوں، میں کوئی جھاکا نہیں ہے، نہیں تو کوئی بندہ آیا پچھے انہاں کولوں پتہ نہیں اندر جاساں کیا ہوسی، کس طریقے نال ہوسی، کیا آکھسن۔ لک، میں اتھا بیٹھا ہوں، انہاں کو میں پرمیشن گھندی تے انہاں آیا، جاؤ اندر بیو، فوٹو شوٹو بناؤ، ویڈیو شیڈیو بناؤ، باقی سارے باہر کھلتے ہیں۔ سو انجوائے کرو، لائف کی کیا نصیحت کرنا ہے، ڈری تے نہ جیو، کھلی تے جیو ہے۔ تمہارے بھرا اس ٹائم ساڑے نال بھائی غضنفر صاحب ہور موجود ہیں۔ ماشاءاللہ رمضان نے حوالے نال انہاں کلام بھی لکھیا سی ہے، کلام گایا بھی ہے۔ سو تھوڑا جہا کلام انہاں کو سننے بھی ہیں تے باقی کلام نے حوالے نال پچھنے بھی ہیں۔ السلام علیکم جی غضنفر بھائی۔ جی وعلیکم السلام۔ ریسنٹلی میں نے ایک ادریس بھائی کلام ریلیز کیا ہے، تو اس کی دو لائنیں آپ تمام دوستوں کی نذر، امید کرتا ہوں کہ آپ کو پسند آئیں گی کہ رب دا پاک مہینہ اے رمضان اے، رب دا پاک مہینہ اے رمضان اے، اللہ پاک نے شان ودھائی، ماشاءاللہ، اس دی، نازل ہویا اس دے وچ قرآن اے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ رب دا پاک مہینہ اے رمضان اے۔ چیئرمین صاحب، یقین کرو، مزہ آئی گیا ہے۔ مزہ آئی گیا۔ مزہ آئی گیا۔ باقی گلاں چھوڑو، ماڑی انگلش کی ہے جی سی؟ انگلش ماشاءاللہ بہترین ہے۔ صحیح انگلش بولی جا، 4 مہینے ہو گئے۔ بلے بلے۔ ہاں؟ نیو کار لی ہے آپ نے، میں نے سنا۔ نہیں، نہیں، بس ایسے ہی میں تھوڑا بہی تے چسکا لایا ہے تھوڑا جہا۔ چسکا۔ Thank you so much, brother. You compromise me. کہنے کمپرومائز می، آخری میں وت کری چھوڑیا، کہنے ہونے ماڑے نال کیا کیتا سی سس۔ او، چلو چھوڑو، پھسی گئی ماڑی انگلش، پھسی گئی ہن۔ سو باقی چیئرمین صاحب، ٹاؤن وچ تو کوئی ایسی جگہ نہیں ہے جتھے روزہ افطار کیتا جائے۔ انشاءاللہ سائیڈ پہ جلنے نو تے شالیمار ہے، ٹیپو سلطان ہے۔ ٹھیک ہے۔ تے اتھے انشاءاللہ افطاری کرنی۔ چلو ٹھیک ہے، سانگ نی شوٹنگ ٹھیک ہوئی گئی ہے؟ ماشاءاللہ بہترین شوٹنگ ہوئی ہے۔ انشاءاللہ عیدی پر ساڑا سانگ آئی رہیا جناب ادریس صاحب، اس نے جی ہیروئن۔ ہاں۔ تے پردیسیاں نا سانگ ہے، تے پہلے پردیسی یہ سن جڑے تازے تازے آئے سن سارے دوستاں چ۔ چلو، چلو۔ چلو انشاءاللہ۔ باقی کہ عوام اس ٹائم جڑا نہیں ہے باہر نکلی رہی، اج سیچرڈے آلا دن ہے نا۔ سو ایسٹر بھی ہے، سیچرڈے بھی ہے، تے یہ دیہاڑے جڑا نہیں پھر۔ چھٹیاں بھی ہوئیاں۔ ہاں، چھٹیاں ہوئیاں۔ تے بزی ہے کم۔ ہاں جی ماڑے بھینو تے ماڑے بھرا، اس ٹائم موجود ہاں اساں مسجد گنگول شریف، کچھ کلپ اتھا ریکارڈ کرنے سن، سو شوٹ وغیرہ جاری ہے۔ I don't know, I think اتھا اس طریقے نال ہوسی ہے نا کہ عید نی نماز پڑھی تے آئے آں، دین ملے آں کس طریقے نال اے جیڑا نہیں اتھا شو کیتا جاسی ہے۔ سو باقی اگے تیاریاں ہوئی دیاں، کیمرے ریڈی کری رہے، چیئرمین صاحب ہوراں ٹوپی شوپی لائی کیتی ہے، میں وی چیک کری تے ٹوپی لائی ہے۔ ماشاءاللہ ویدر بڑا زبردست ہے اج۔ دھپ صحیح کراری کراری جی نکلتی ہے۔ باقی اگے اس مسجد پہلے وی اک واری میں جمعہ پڑھیا، اک واری، اس نے بعد کونی اتفاق ہویا، اج دوسری مرتبہ آئے آں۔ تے ماشاءاللہ اج پتہ چلنا واقعی مسجد کھلی کھلی صحیح بہترین زبردست لگی ہوئی ہے۔ میری طرف نہیں دیکھنا آپ کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، یو اوکے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، everything is good. Thank you very much. May Allah bless you. اسپیشل انہاں رکے، ملاقات کیتی نے، انہاں ذکر کیتا کہ فیملی جیڑی ماڑی ویڈیو وغیرہ تکنی اور میں وی تکنا ہے۔ الحمدللہ بھائی ہوراں تعلق وی جیڑا نہیں ہے بٹلی نال ہے، ساڑے گراں ہی ہے۔ جی ہاں، we're from Batley, Astana Alia Darbar Sharif Batley, originally from Birmingham South. I know the brother, and mashallah, it was very nice to meet him, and I thought I'd make a quick clip with him. May Allah bless him in this dunya and the akhirah, inshallah. Thank you so much. Really nice to meet you. Thank you so much. Jazakallah. He's friendly. Yeah, yeah. Oh, okay. گورے ہیں نا، انہیں کتیاں نال بڑی ہونی ہے۔ ماڑے بھینو تے ماڑے بھراؤ، شام نا ٹائم ہوئی گیا، روزہ افطار کرنے نا۔ اس ٹائم موجود ہاں اساں ٹیپو سلطان وچ۔ اندر جلنے ہیں، چیئرمین صاحب، کوئی جگہ ملنے نے چانسز ہیں؟ بالکل، انشاءاللہ۔ اللہ کرسی تے کوئی ملی جاسی ہے، حالات تے خراب ہی لگنے ہیں، سیچرڈے وی ہے، اندر پارکنگ نی جگہ تے کوئی ملی، پھر باہر اساں کھلائی ہونے، گڈی بڑی دور کھلائی۔ سو چلنے ہیں، تیسری مرتبہ ہے کہ میں ٹیپو سلطان ہی جائی رہے ہیں۔ آئی ڈونٹ نو، ولاگ میں آئی تھنک دوسری مرتبہ ریکارڈ کرن لگا ہے۔ چلو یا اللہ، کوئی جگہ دیاں۔ ٹائم کتنا رہنا؟ ٹائم رہ گیا نا کوئی۔ تھوڑا جہا لائناں ہی لگیاں ہوئیاں، اللہ خیر کرے۔ لیٹس سی۔ 10 منٹ رہ گئے۔ کوئی جگہ لبھی جائے تو چنگی گل ہے، نہیں تو کھجوراں منگساں، دعا کرساں، روزہ افطار کراؤ، باقی اللہ اللہ خیر صلا۔ باقی گھنٹے بعد اتھوں کھا لیں۔ تھینک یو سو مچ۔ کیا بنے چیئرمین صاحب؟ 1 گھنٹے نا ویٹ ہے۔ چلو، یہ مہربانی ہے، کھجوراں چائی دتیاں انہاں نے، روزہ افطار کرے گی۔ کھلی گیا روزہ؟ میں تو 30 کھلنا ہے۔ پہلے الارم بجائی جڑے نے۔ کھل گیا۔ تو ماڑے بھینو تے ماڑے بھرا، جگہ نہیں ملی ہے۔ تو ہن آئی تھنک اتھوں ہی روزہ افطار کرساں۔ روزہ انہاں کول، ٹیپو آلیاں کول تے کھانا اساں پھر لاہور آلیاں کول۔ ہن مائی لاہور پر جلنے آں۔ پروگرام جیہڑا ادھا ہی رہ گیا۔ بڑھ گیا۔ اس کے آنے پروگرام بڑھ گیا۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرسی۔ کھولو، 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 روزہ کھولو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھلا ہویا نا، چلو روزہ تے کھوالیا، کھلایا انہاں۔ ہن ہے کہ اساں ہن کوئی ہور ریسٹورنٹ لونے آں، کیونکہ اتھے بہت لیٹ ہے، گھنٹہ آنے ویٹ کرنا پیسی۔ گھنٹے بندہ کھائی تے ہضم وی کری کنا، اگے روزہ رکھیا ہوا نے، گھنٹہ ہور ویٹ کرو اساں۔ شاباش۔ شاباش۔ تے اس نے بعد ہے کہ ہور کوئی ریسٹورنٹ لوڑنے آں۔ اچھا، چیئرمین صاحب، ملی گئی جگہ پھر؟ جی، بالکل، ماشاءاللہ۔ چلو، الحمدللہ۔ بالکل، اتنی ڈاڈھی بھکھ لگی ہوئی سی نا، اور اس ٹائم اساں آئے ہوئے ہاں کیڑی جگہ؟ مائی لاہور۔ مائی لاہور۔ یہ پہلی باری آیا میں اتھے۔ چیئرمین صاحب نے ریکمینڈ کیتا آنے کہ ریئلی نائس ہے، اور واقعی فوڈ لگی رہیا کہ ریئلی نائس ہے، انشاءاللہ اسی بھی نائس ہے۔ بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی ہے، نہ بھی نائس ہویا نا، روزہ لگا نا بھکھ۔ خوشبو جیڑی اچھنی ہے۔ ہاں۔ چلو، باقی ہے کہ اس کھانے ہیں، مزید انتظار نہ کرنے، کیونکہ روزہ اگے لیٹ ہوئی گیا، 2 گھنٹے لیٹ ہوئے ہیں۔